سبسکرائب کریں اور بیل دبائیں۔ میچ لڳا پئے۔ او پترا، کیا کرݨا پئی آ؟ تہاکوں کائنی نظر آندا پیا سی ݙیکھاں۔ بس کپڑے لینے ہو، وہ تو بھائی پاسے جھٹ لڳ پاسے۔ ونڄو بزرگو، تساں تو کیا پتہ؟ او یار، عقل دے کم کر وے، تے بھائی پاسے تے جھٹ لڳ پاسے وے۔ نیوی ڈانا سی، ونڄو تساں۔ تو ہم یہ کیوں نہیں کر سکتے؟ ہم کیوں، ہماری کیا؟ اوئے بزرگ چنڳا آکھ ڳئے وے۔ بزرگ کوئی اللہ دے ولی ہے وے۔ واقعی وے، جیویں آکھے توں آکھے وے۔ بزرگ کوں ڳولا کی ڳیا؟ او وے نہ پئے بزرگ۔ بزرگ کیڑھے پاسے ڳئے یار؟ او وے نہ پئے۔ او بزرگو۔ تساں اللہ دے ولی وے یار۔ جیویں آکھے وے اونویں تھئے یار، میں ڈھے پیاں۔ او یار، میں تاں گنہگار بندہ ہاں وے۔ نہ سئیں، تساں میکوں اے ݙسو ہݨ کہ میݙی موت کݙاں ہوسے؟ او یار، او تاں اللہ کوں پتہ، میکوں تاں پتہ کائنی۔ نہ، میں اے ݙسیا وے نا جو اتوں ڈھے پوسے، میں ڈھے پیاں۔ ایں وی تہاکوں پتہ ہوسے۔ اللہ کوں پتہ ہے۔ کائنا، تہاکوں پتہ ہوسے جو کیویں میں کݙݨ مرساں، میکوں ݙسو۔ ولا او تاں جݙاں تیرے منہ چوں لہو آوسے نا، اوں ویلے اللہ کوں پیارا تھیسیں۔ جݙاں میرے منہ چوں لہو دی تاند یا کیا ہوسے؟ لہو دا او تاند ہوسے تاں اوں ویلے۔ اچھا، ہݨ جیڑھے میں مر ویساں؟ مر ویسیں۔ ٹھیک ہے بزرگو۔ ہاں۔ ٹھیک ہے، ݙس ݙتے۔ اللہ دا شکر ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے، ٹھیک ہے سئیں، ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے۔ تے توں سݨا، توں؟ میں وی ٹھیک ہاں یار، اللہ دا شکر۔ سݨا کاروبار اڄ کل کیا؟ مرغیاں وچیندا رہنا۔ ہاں۔ کیویں؟ بس ݙیندا رہنا یار۔ ہاں۔ اڄ ویچی۔ اچھا۔ چار مرغیاں، چار مرغیاں۔ ہاں۔ ہک جا ڳیا ہک بندہ، ہک نوٹ ݙینا، ساوا نوٹ ݙینا۔ اچھا۔ تے میکوں مرغیاں ݙے ڳیا۔ واہ واہ۔ میں کہ میرا دماغ خراب ہے، تیکوں ہک ساوے نوٹ دے بدلے تیکوں مرغیاں یا کیا ݙے رہے ہیں؟ واہ واہ۔ میں اوکوں آکھیم توں میکوں ݙے رتے نوٹ، ݙو نوٹ ݙے تاں رتے نوٹ ݙو ݙے۔ واہ سئیں واہ۔ میں تیکوں یکیاں مرغیاں ݙے۔ اس نے سمجھدار ہے۔ ولا آکھیا ݙے ݙتے میں۔ اچھا۔ او ݙو نوٹ ݙتے رتے، خوش تھی تے ݙتے، جیویں او میکوں لٹیندا پیا ہووے۔ واہ واہ۔ اے نہ جو خود لٹیندا پیا۔ واہ ملک صاحب، واہ۔ ݙو نوٹ گھنا، ݙو۔ واہ سئیں واہ، ٹھیک، ٹھیک۔ ہاں۔ چلو چنڳی ݙیہاڑی ماری ٻیٹھو۔ چنڳی ڳل اللہ دا بندہ۔ اچھا، رتے ݙو۔ ایہو ساوا نوٹ ہک ݙیندا پیا نا۔ ہاں۔ ہاں۔ پاگل آ، لٹیندا پیا تہاکوں۔ تساں سیاݨے بݨ تے وے۔ ہاں۔ ہاں، ہاں۔ اے لہو نکلدا پیا، کیا ہے؟ تاند تیرے منہ، ہاں، ݙیکھو، کیا ہے؟ اے لہو۔ کیا ہے ملک صاحب؟ اے لہو دی تاند۔ ہاں۔ اے لہو دی تاند ہے۔ اے بابا میکوں ہک ٹکریا ہا بابا۔ ہاں۔ او آکھے جݙاں تیرے منہ چوں لہو دی تاند آوسے نا، ہݨ جیڑھے توں مر ویسیں۔ ہاں۔ میں مر ڳیا۔ نہ، مطلب تساں زندے ٻیٹھو۔ کہنا میں مر ڳیا، بابا میکوں آکھیا ہا نا۔ نہیں، زندے ٻیٹھو۔ میں مر ڳیا، توں ایویں کر، ہݨ میرے چ کپڑا سٹ، میں ہمسائے کوں سݙا۔ اچھا۔ ہاں، تیاری کرو۔ اچھا۔ ہاں۔ اچھا، ہݨ تساں مر ڳئے؟ ہاں۔ اچھا، چلو میں ول سݙاں۔ ہاں، توں ہمسائے کوں سݙا۔ اچھا۔ چل، شاباش۔ ٹھیک ہے، میں ول ویندا پیاں، ہاں۔ ہاں۔ یار، سدھے تھی جنازہ پڑھوں تے ڄلوں۔ او پولیس والا ہے، اوئے۔ ݙیکھو وے یار، انہاں دے حالات ݙیکھو۔ اے میت کوں اتھائیں چھوڑ تے بھڄ ڳئے نا، اساں آکھیا چلو نال جنازہ پڑھ۔ اساں آکھیا جو بھائی جنازہ پڑھسوں، ایندا رستہ پچھسوں، اے نامراد بھڄ ڳئے، ساکوں ݙیکھ تے ݙر کنوں۔ انہاں آکھیا پولیس آ ڳئی شاید، ہاں۔ سئیں، اساں جݙݨ جیندے ہوندے ہاسے نا، اساں رستہ ہی ݙسیندے ہاسے۔ ہݨ مر ڳیوں۔ سبسکرائب کریں اور بیل دبائیں تاکہ مریا پیا۔ اوئے اٹھیا اوئے، مار اوئے، مار، مار، بہانہ بݨائی ودا اوئے، مار ایکوں، مار، مار، مار ایکوں، مار ایکوں، مار ایکوں، مار، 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 مار ایکوں، جلدی کر، مار، مار، مار۔ سبسکرائب کریں اور بیل دبائیں۔ سبسکرائب کریں اور بیل دبائیں تاکہ